صاحب اور ان کے ساتھ آئے ہوئے وبودھ گپتا صاحب اور میرے بزرگ، میرے چاچا جان ممتاز خان صاحب، میرے ماما جان سردار مجید خان صاحب اور اعظم صابر صاحب اور ایکس ایم ایل سی پردیپ شرما صاحب اور سارے جڑے آئے نے، پہاڑی کمیونٹی نے، میرے بزرگ اور سرپنچ حضرات اور جڑے پنچ آئے نے، سارے میری طرفوں السلام علیکم، آداب، ست سری اکال۔ رویندر رانا صاحب، پچھلی فراٹی جس طرح تساں نال سا، اس ٹائم بھی اساں، میں ادھر تقریر کیتی سی کہ اس ووٹ ٹرانسفر کرنے ہیں کشمیر، کشمیر والے جائی تے دلی ملے، اس ڈائریکٹ دلی نال گل کراں گے۔ بہت خوب۔ اور جنہیں بھی ایک ایسی جماعت ہے جس پہاڑیاں نا آواز اتھا تک پہنچائی، فائل اتھا تک پہنچائی۔ تس دیکھنے ہو، آئے دن گجر کمیونٹی نے جڑے جلسے جلوس نکلنے۔ انہاں رجوری اندر گجر مہاسبھا نے ایک ریلی کڈی۔ پھر تساں دیکھیا ہوسی کہ 29 تاریخ نی انہاں گجراں کال کیتی پونچھ اندر۔ انہاں آخیا کہ اساں نا بچہ بھی نکلے گا، اساں نیاں بچیاں بھی نکلن گیاں، اساں نیاں بہناں بھی نکلن گیاں کہ پہاڑی کمیونٹی کی ایس ٹی سٹیٹس نہیں ملنا چاہیے۔ میں آخنا چاہنا ہے، اساں نے پہاڑی سارے بزرگ اتھا بیٹھے نے، 2 بجے نے آئی تے اتھا بیٹھے نے، جنازہ بھی ہویا نا صاحب، سارے لوگ تساں نا ویٹ کر رہے ہیں۔ پچھلی فراٹی بھی یہ گل ہوئی، رویندر رانا صاحب، تس لیٹ آئے ہو، اساں نے لوگ اتھا بہت سن، تساں نا انتظار کرنے۔ اج بھی جڑے لوگ اتھا آئے ہیں، ماڑے جیسے سارے باسکٹ والے جڑے انہاں کول گڈیاں ہیں، کئی بیچارے غریب اتھا لوگ آئے نے جنہاں کول گڈی بھی نہیں ہے، شامی کس طرح پجسن؟ اس وجہ تھی کئی ادھر گئے تھی بھی ہیں، نمازی لوگ ہیں، اس وجہ تھی ہے کئی نماز قضا ہونی ہے۔ لیکن تساں نا انتظار انہاں بے صبری نال کیتا۔ بے شک، بے شک۔ 2 دن پہلے اتوار کی گل ہے کہ اساں ایک چھوٹی جی میٹنگ کیتی۔ میں ڈی ڈی سی ممبر ہونے نے ناطے کال نہیں کیتی، میں ایک پہاڑی قبیلے نا فرد ہونے نے ناطے کال کیتی۔ ہر کونے نوں، ہر پوری مینڈر کانسٹیچوئنسی نے کونے چوں بندہ نکلیا، سرپنچ نکلے، پنچ نکلے، تمام مینڈر نی کریم نکلی، اور اتھا اساں میٹنگ جڑی ہے، اساں نی جلسے دی شکل وچ۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ پھر پہاڑی لوکاں، جڑے اساں نے پہاڑی لیڈر بھرا بیٹھے نے، یا وہ سنے ہوسن، میڈیا نی وساطت نال میں انہاں تک یہ میسج پہنچانا چاہنا ہے کہ وہ یہ آخنے سن کہ ٹکو خان نے می نہیں بلایا، اساں میسج پایا، بندے نہیں آئے، اگر تو انہاں نی غلطی ہے۔ میں پھر انہاں یہ گل آخی، اگر تساں پہاڑیاں کی یہ غیرت ہے، اگر کمپٹیشن کرنے ہو ٹکو خان نال، میرے تھی بڑا اتھا جلسہ کری دیکھو، تس کڈو گے، اساں نی پہلی 4 تاریخ والی ریلی سکسیسفل ہوئی تھی۔ اگر سارے کمپٹیشن کرنے، کسے نہ ماڑے نال ذہن نہیں ملنا، اگر نہیں آیا ہو، اس دی ڈبل کمپین کرے۔ اساں ڈور ٹو ڈور کمپین شروع کیتی جی۔ کل میں ستیش شرمے ہوریں لئی تے میں کوٹا اندر گیا، میں کوٹا اندر 200 بندے دی میٹنگ کیتی۔ کیا بات ہے جی۔ اگر اج تساں دا پروگرام نہ ہونا، اتھا کل پردیپ شرما صاحب میرے کول آئے، میں انہاں کی آخیا، شانت کرو یہ میٹنگ، اپنا اپنا کوئی تقریراں نی ضرورت نہیں ہے۔ اج اپنی اپنی ذمہ داری سمجھو، الیکشن بھی تے لوکاں نے گھر جانے ہو، تس ووٹ منگنے واسطے۔ اج اس طریقہ نکلے، اپنی اپنی ذمہ داری ٹولے بنائی نکلو، لوکاں کی اویئر کرو کہ نکلو، رجوری نکلو۔ نکلنا پیسی، اسیں غیرت کرنا پیسی۔ اور باقی رہا، کئی ساتھی مکی آخنے سن کہ فلانی جگہ گجر اے تقریر ماڑی ہے۔ میں ڈی ڈی سی ممبر ہونے نے ناطے میں آنا ہے، اگر میں اور میں کل بھی اتھے تقریر جس طرح پردیپ شرما صاحب سن، میں ایہہ گل آخیا سا، مرحوم رفیق خان صاحب تھی بعد واحد ٹیکو خان لیڈر ہے جڑا گجر کمیونٹی نا ووٹ لیا، اور ایہہ نہ بھی ہے، ایہہ سارے کی پتہ ہے، ثبوت ہے سارے کی کہ ٹیکو خان نے جڑا ڈی ڈی سی الیکشن وچ گجراں نا ووٹ بھی لیا۔ بے شک، بے شک۔ اساں نی کسے ذات دے نال جنگ نہیں ہے۔ ماڑی کمیونٹی اے ہے کہ گجر اے گل آخنے کہ راجے مہاراجے۔ اس بالکل راجے مہاراجے ہاں۔ بالکل۔ اس دل نے راجے ہاں۔ 1991 چ اگر انہیں ایس ٹی سٹیٹس لبھا، پولیٹیکل ریزرویشن لبھی، فرسٹ رائٹ ایکٹ ملیا، جاب ریزرویشن ملی نہیں۔ انہیں ایکلویہ ماڈل سکول ہر ڈسٹرکٹ اپر ملا۔ گورنمنٹ نے 49 جڑے ماڈل ولیج انہاں نے ٹرائل وچ کیتے، اور ڈسٹرکٹ پونچھ اندر اگر 49، 1 1 کروڑ روپیہ گجراں کی ملے گا کہ انہاں نے کانسٹیچوئنسی، انہاں نے جڑے ولیج وچ لگا جاسی، اس طرح اساں جس طرح ٹرانا بھی ہے۔ اگر اساں نا بڑا پن دیکھو، اگر اساں نے بچے بھی کسے نے خلاف گجراں نے نعرے مارے ہوئے، انہاں اگر اچھا کپڑا لایا، اساں پھٹے نا اساں بھی نہیں لایا۔ اگر انہاں اچھا کھانا کھادا، بھوکے اس بھی نہ ستے۔ لیکن اساں نا بڑا پن، اس راجے ہیں، اس راجے رہساں، دل نے راجے ہیں۔ باقی رضا رانا صاحب، اساں نا تساں، میں اس دن بھی میں گل آخیا سا کہ میں ڈی ڈی سی ہونے نے ناطے میں وعدہ کرنا ہے تساں نال کہ اگر تس پہاڑی سٹیٹس اساں کی دلواسو اور انشاءاللہ ایس ٹی سٹیٹس، 99% اساں نا ایس ٹی سٹیٹس ملے گا۔ اور اساں نی بیوقوفیاں نی وجہ تھی، اساں نی غلطیاں نی وجہ تھی، اساں نی لیگ پلنگ نی وجہ تھی، اساں نا سٹیٹس اگر نہیں ملے گا، وہ اساں نی کمزوری ہوئے گی۔ فرسٹ اینڈ لاسٹ چانس ہے کہ اس کی بات کوئی کسے اگے نہیں جائے گا اور نہ اس طرح نا ہیرا انسان ملے گا اساں کی رضا رانا صاحب۔ کیا بات۔ پہاڑی قبیلہ زندہ باد۔ راجہ بشیر خان صاحب زندہ باد۔ اگر اس فاروق عبداللہ کی چیف منسٹر بنائی سکنے ہیں، اساں شیخ عبداللہ کی بھی اساں نے فیملی نے ڈور ٹو ڈور گھر کھڑیا۔ اس وعدہ کرنے ہیں تساں نال کہ اس ہر گھر، ہر گھر تساں نال بی جے پی نا جھنڈا لا کے اور اساں کیا بات ہے۔ دوسری یہ گل کہ اگر 4 تاریخ کی امت شاہ صاحب اچھنے، اگر اعلان کرن گے، میں اپنے پوری کمیونٹی میں ڈی ڈی سی ممبر ہونے نے ناطے میں اتھے ایک عام پہاڑی گنیا جاساں۔ اس پوری قوم لئی تے اسے دن بی جے پی جوائن کراں گے۔ اور کیا بات ہے جی۔ بشیر خان صاحب۔ جڑا تس گلے وچ پرنا بانے ہو بی جے پی، وہ واجد بشیر بھی بھائی ایسی۔ اور تساں کی اے نہیں ہے کہ میں اتھے تقریر مار رہا، اج تساں کی نعرے مارنے کی ضرورت اس دن ہوسی، جس دن ٹیکو خان الیکشن لڑے گا۔ بھارتیہ جنتا پارٹی۔ الیکشن لڑے گا، جس دن اساں پارٹی سٹیٹس ملے گا۔ باقی رہا پارٹی اگر اساں کی ایس ٹی سٹیٹس دینی، کسے ادنے سے انسان نی، ستیش چندر کی اگر آئے بی جے پی نا پرانا کاری کرتا ہے، اگر اسی اگے کرسی، اساں صندوقڑیاں بھری تے دینی۔ پہاڑی ایکتا۔ ادنے سے ادنے انسان کی اگے کرسو، اس ووٹ اس طرح پاساں کہ پولنگ سٹیشن اپر دوہرا ووٹ کوئی پائی نہیں سکنا۔ بھارتیہ جنتا پارٹی۔ اگر تساں نا ہتھ رہیا، میں چاہنا ہے کہ تساں نا ہتھ رہیا، اساں کی اتھا ووٹ کوئی پائی نہیں سکنا، مائی نا نال ٹیکو خان نا وعدہ ہے۔ کیا بات ہے۔ اور سب جڑے اساں نے گجر بھرا بھی ہے نا، اساں نے صندوقڑیاں بھرسن، کیونکہ انہیں پتہ ہے جڑا غریب گجر ہے، غریب گجر ہے، جڑا غریب گجر، اج بکریاں آلے کی پوڑی اگے کرنے، منجیاں آلے کی اگے کرنے، منجیاں آلے کی اگے کرنے، تے اسی ایس ٹی نا کوئی بینیفٹ نہیں ہے۔ ایس ٹی نا بینیفٹ اسی ہے جڑا بڑا لیڈر ہے۔ ایہہ کئی اساڑے ساتھی نے گل آخنے کہ اساڑے جی گجر کمیونٹی نے لیڈر جڑے خاموش ہیں، وہ خاموش نہیں ہے بھراؤ، میرے بزرگوں اور میرے ساتھیوں، وہ خاموش نہیں ہے۔ ڈونیشن انہاں نے برابر، اکاؤنٹ نمبر چیک کرو، ٹرانسفر کرنے پیسے۔ اور گجر مہاسبھا، فلانی مہاسبھا، تس دسو پہاڑی کیا مہاسبھا ہے، کیڑی ہے، کدھر جان گے؟ اگر اساں نی گجر کمیونٹی نا بھرا جلدا ہریانہ اندر جڑی سکنا، اساں کی پاس نے بھرا رویندر رانے نال جڑنے شرم ہے؟ جناب رویندر رانا۔ پہاڑی قبیلہ، پہاڑی قبیلہ، رویندر رانا صاحب، رویندر رانا صاحب۔ باقی رہیا، اساں نال زیادتیاں بہت ہیاں۔ رویندر رانا صاحب، میں پیشے تھی انجینئر ساں۔ میرا وی خواب سا، میرے گھر آلے نا خواب سا کہ جس ویلے بچہ پیدا ہونا، اور گھر ایک کوسچن کیتا جانا، جس ویلے وہ گل کرسی، اسی پوچھا جانا کہ بیٹا تو کیا بنے گا، بچہ کیا بنسے؟ تو اسی اگوں بچہ جواب دینا، میں انجینئر بنساں، ڈاکٹر بنساں۔ نہ وہ آخنا میں کے ایس بنساں، نہ کوئی آئی پی ایس، وہ نہیں آخنا۔ وہ آخسے انجینئر اور ڈاکٹر بنانا۔ میرا وی، میرے ماں پیو نا وی سپنا سا کہ انجینئر میرا پتر بنے۔ اساں جس ویلے زیادتیاں دیکھیاں، اساں نے نال جڑے گجر بھرا پڑھنے سن، جس ویلے انہاں ایگزام دتا، پاس اساں کرائے، وہ اساں ہی پتہ ہے کس طرح کرائے۔ اج وہ جے ای انجینئر، اساں نا جڑا ہے، ماسٹر جڑا ہے، وہ سی او ریٹائر ہونا جڑا، تو انہاں نی کمیونٹی نا۔ اساں نا ماسٹر نا جڑا ہے، ماسٹر رہسی۔ اساں نا ایک سپاہی بھرتی ہوسی، وہ سپاہی ریٹائر ہوئے گا۔ انہاں نا جڑا سپاہی ہوئے گا، وہ ڈی ایس پی ریٹائر ہوئے گا۔ اس وجہ تھی رویندر رانا صاحب، اساں نا وعدہ ہے تساں نال، پوری کمیونٹی نال۔ اور سارے کی اس میں اپیل کرنا ہے، اس منچ نی وساطت نال۔ موبائل بالی لو، 2 منٹ ککھ نہیں۔ بالی لو سارے۔ میرے بھراؤ، میرے بھراؤ، سارے اپنی اپنی ذمہ داری سمجھو۔ یہ چھوڑا میں ٹکو خان اج تساں اپیل کرنا، باقی کوئی بڑا ہوسی تو اپنے گھر ہوسی۔ اج میں ڈی ڈی سی ممبر نا، ایک میں پہاڑی ہونے نا، میں کیاں اتھے بیٹھنا سا، اس وجہ تھی بیٹھنا سا کہ میں عام انسان اج تساں نے سامنے کہ ٹکو خان ڈی ڈی سی نہیں ہے، ایک پہاڑی ہونے نے ناطے اتھوں پیدل آیا، نعرے مارنا آیا، نہ کہ لیڈراں نے نعرے لوک مارنے، پبلک مارنی۔ میں نعرے تساں نے بھی مارے، امیت شاہ صاحب نے بھی مارے، اساں ڈور ٹو ڈور کمپین کیتی اور نعرے مارنے نی وجہ ہے کہ اساں نی قوم دبی نہیں، اس قوم میں گل کرنے والا کوئی نہیں۔